پسنی ماہیگیر ویلفیئر سوسائٹی ءِ سروکاں پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ کہ پسنی ءِ تیاب ءَ در قانونی رنگے ءَ ٹرالنگ یکشل ءَ برجاہ ایں۔ دریاوردانی سروک عزیز اسماعیل ءُ ناودا عنایت بلوچ ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ کہ پسنی جیٹی ءِ ڈریجنگ نہ بوگ ءَ چہ پسنی ءِ تہا روزگار ءِ راہ ءُ در بند کنگ بوتگ انت۔ من سمجھاں کہ یک علاقہ یا سہولت کارے کہ موجود ایں، گورنمنٹ بچار آئی ءَ داشت کہ نہ کن، مستریں جواز ای جوڑ بی کہ سہولت کار گورنمنٹ ءِ جند ایں۔ اور اے گپ واضح ایں کہ مرچی اگا ہر ساحل دریا ٹالر کہ موجود ایں، ٹالر غیر قانونی ایں، آئی جواز اش ایں کہ مرچی آئی سہولت کار فشریز ءِ جند ایں۔ اگا فشریز ڈپارٹمنٹ سہولت کار جوڑ مہ بی تو چے ٹالر ادا بی؟ اے بوت نہ کنا، اے ناممکن ایں۔ اور اے گپ علی الاعلان ما مرچی گوشیں، اگا انو ستمبر آئیگیں، ستمبر ماہیگیرانی موسم ایں، ٹھیک ہے؟ اگا ستمبر ءَ ادا ٹالر موجود بوت تو بلوچستان گورنمنٹ فشریز ڈپارٹمنٹ ءِ واسطہ آیانی خلاف ءَ ما اے واضح طور پر وتی لائحہ عمل اعلان کنیں۔ اگا ستمبر ءَ ادا ٹالر درا بوت، غیر معینہ ءِ واسطہ ادا دریا ءَ بند کنیں، ما زیرو پوائنٹ ءَ جام کنیں اور تما حد تک احتجاج کنیں۔ مئے مطالبہ بوتیں ای جو کہ مرچی فشریز ءِ اگر بورڈ جوڑ بوتگاں یا فشری سیکرٹری جوڑ کنگ بوتا تاکہ ٹالرانی ادے کشگ اور ہما جو کہ مرچی فشریز ادا آئی ءَ را عہدہ سوپگ بوتا، آ تاکہ ادا چہ فارغ نہ باں، ما وتی احتجاج ءَ ختم نہ کنیں۔ مرچی ما ماہیگیر راہ میں یک در نہ ایں۔ ماہیگیر چونکا رو روڈے بند کن، وتی جائز مطالبہ جو کہ استاں آئیں منظور کنیں، جائز آں۔ آ روچا اگا ما جائز کتا، ناجائز کتا، اے فیکٹری والا بار بار یک گپے واضح طور پر گوشاں کہ اسے مئے فیکٹری متاثر ایں۔ فیکٹری قیمت ہما موجودہ وقت توکا 20 کروڑ بی۔ گڑا اے اکا ماہیگیر اشان اسے کروڑانی لانچ گون نیا۔ ما لانچ بنائینتگانی، منی دو لانچ کروڑ ءَ باں۔ ما چے گوشتے لانچ ما بنائینتگ، ماہیگ مکوشاں بیا، بکوشاں بیا۔ اگر من ماہیگ کوشاں ما تاپا دیانے، کمپنی دیانے۔ ما وت گوستگیں سال ءِ توکا منی کرا تقریباً ہما کمپنیانی رسید ایر اَنت، لکھ کلو ءَ لکھ کے جی ءَ برز من یوکا ماہی کشتہ کمپنی داتا۔ ہرچ یک کمپنی 30 30، 40 40، 50 50 یکدار ءَ لانچ اَنت۔ گڑا آیان ماہی نہ رستہ۔ ہاں، بس بارے چے وجہ ءَ چے اے وڑ کنگ لوٹاں، ماہیگیر ءَ دبائینگ لوٹاں۔ انشاءاللہ ماہیگیر اے چیز ءِ واسطہ یکجاہ و اتفاق اَنت۔ بار اٹے ما مئے سیزن شروع بی، آ انچ نوکیں پروپیگنڈا کنگ کہ پسنی کے پدا ماہیگیر دوبارہ دریا ءَ بند بکناں، روڈانی سرا بیایاں یا اے وڑیں حرکت بکناں۔ ما ہرچ پاکستانی جو کہ ہستے، آئی حق ہستے کہ بیت کاروبار بکناں۔ ملک ءَ قانون ہستے، باید کہ دوئیں، دو سئے سیٹاں شا کمو پابند بکناں کہ 10، 20 ڈنی مردم اگہ پسنی ءَ 1000 لانچ سنبھالت کت نہ کنے، گڑا 10 دانگ ڈنی مردم سنبھالت نہ کنت، اے سیدھیں گپے نا۔ تو مئے مرچی پریس کانفرنس ءِ مطلب ہمے بیتا اور پدا مئے ماہیگیر ذمہ دار ہستاں، نمائندہ ہستاں، آیاں دگہ نیم برگاں سے ایف I R king, اشی بھی ما شدید مذمت کنے کہ باید کہ اے وڑیں عمل مئے ماہیگیرانی سرا مبی کہ ماہیگیر آ روچا رو، دو وقت نان کمائینگ ءِ واسطہ آئی ءَ یکوئی عدالت و پیشی و وغیرہ وغیرہ شما چیزا کنے، اشانی بھی اسیں دست دارگ بہ بی، اشانا بھی پابند کنگ بہ بی کہ اسیں ماہیگیر سرا بس باز ظلم آنگو دریائے توکا وائر نٹ و گجو والا کنگا اور پد ادا پد اسیں انتظامیہ و ادے چے استا سپاہی و پولیس پد اسیں آ بھی ماہیگیرانی سرا ہمیں وڑے ظلم کنگا گو۔ پریس کانفرنس ءَ تران کنان ءَ ماہیگیر ویلفیئر سوسائٹی ءِ سروکاں گوشتگ کہ یکبرے پدا در مقامی ناودا پہ زور پسنی ءَ آرگ بوگ ءَ آں۔ آہاں گوشتگ کہ در قانونی ناودانی آہگ ءَ چہ پسنی ءَ امن و ایمنی ءِ جیڑہ ودی بی۔ ساجد نور، وش نیوز، پسنی۔